بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشفان هجا السلام عليكم ورحمة الله وبركاته. خدا عز وجل قرآن خني بيروز دي دبيجي دبيجي إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه. پیغمبر خدای صلى الله عليه وسلم دبيجي دبي إن الله طيب لا يقبل إلا طيبة. عمل إنسان قفا قنا قنج به، عمل إنسان قفا قنا باش به، خدا عز وجل جي قبول ناكم. علماء مسلمان دبيجن دبي عمل إنسان بسيرا قادر بال خدا سبحانه وتعالى. درجة أول جي قال مسلمان عمل إنسان دربال خدا عز وجل حرو دربال خدا سبحانه وتعالى. لميجا سبه والميجا عسري. جبولو أبو هريرة رضي الله عنه دي صحيحين دبيجن أبو هريرة دبيجد بپیغمبر خدا گوتی صلى الله عليه وسلم يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة بالنهار. ملائكة سباهة جموة ملائكة إفارة جموة دور درن بال خدا سبحانه وتعالى خدا عز وجل جواد برسه وخدا جواب بهتر زانه. دبي وچاوا عبادة مهشتن وشلو دب جواب بردا دبيجن دبي يا ربي أم چون جموانا لميج دكرن ومدب جواب برداجي لميج دكرن. درجة أول أبو قلي مسلمانة. درجة دوا چيم هر هفتی که عمل انسان دجارا دربال خدا سبحانه و تعالی روجا دشمه و روجا پنجشنبه. جبولو ابو هريره رضي الله عنه صحيح مسلم ديس بيجد به پیغمبر خدا گوتی صلى الله عليه وسلم عمل انسان هر دشم و هر پنجشم دربال خدا سبحانه و تعالی خدا عز وجل جچه مرکه مسلمان خدا عز وجل گنهی عفو که باشقی وی انسان غیری وی انسان گوا بری خونی مسلمان ناشتغل گوا مقاطعه اهل خود کربه اهل خود قد کربه صله الرحم قد کربه خدا عز وجل يعفوناك حيا گوگرم. درجه سیا گلی مسلمانه خدا عز وجل عمل انسان درد خبا خو دمها حر صالح دمها شعبان ده. وك حديثه اسامه بن زيد رضي الله عنه دبيجه دبي پیغمبر خدا صلى الله عليه وسلم گوتی دبي مها شعبان ده عمل انسان دربال خدا سبحانه وتعالى هر ساله جار که درد ماه شعبان دی پیغمبر خدا صلی الله علیه و سلم دبیجه دبی کیف فهمتی و از دخوازم عمل مهر بال خدا سبحانه و تعالی و از بروجیبم ام بهوینه گو خدا عز وجل روی ما و روی وسپی بك وعمل ما وعمل وقبول بك. آمين آمين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.